طاہرہ، مستی مکنی تی گوار کپی لگیت تے۔ طاہرہ اماں، مئے پتا پاد کن کہ 8:30 کارا نہ روئے۔ ابا، ابا۔ چی؟ اما گوشی بعد 8:30 کارا نہ روئے۔ ابا، ابا، چپ۔ اما، ابا پاد نیائیگے۔ پاد نیائیگے؟ انا۔ اچھا، تو برو لیب کن، من وت پاد کناں۔ رفیق، او رفیق۔ چی ہے؟ روز سرے سرے 8:30 کارا نہ روئے مرچی۔ سر دردے جنین، پمشکا ما وپتگاں۔ مرچی منا بچک بہ بیتے، آ وت شتگ ات، کار کتگ ات۔ منا بلے جنک کا سہ، ہچ کارے نہ۔ تو آ بچ پاد کنے دیمی شودے نہ چیزے وارے تو معصومی چکانی بڈا کپے سجے روچ۔ بچک بہ بیتے نہ تو جنین شنا کارے کتگ ات۔ ما سکون سرا وپتگ ات۔ منا پاد بھی نہ کتگ ات۔ ما وتی مرضی چی 10 بجہ پاد بتکے، 11 بجہ چی پاد بتکے۔ بلے منا سہ جنک بیتا۔ تو چیا مئے معصومی چکانی سچ گرنڈے؟ گرنڈا نہ، مرچی بچک بہ بیتے نہ تو شنا کار کتگ ات، ما وپتگ اتوں۔ برو کارا، چہ پیسر تی چار چھٹی ہے، مرچی پنچ چھٹی میں ہوتی۔ چے واری میں مایا۔ ہو گیا۔ وہ چا وار برو۔ نورا ما چا، ہمیں سہی جنک ہوتی وارے۔ دے، شمارا ما چا داں۔ بے پالتو، بے مقصدا۔ بچک بہ بیتے منی ایش تو جنک بیتا۔ ابا دادا روپی نے چیز۔ کجا چی شمارا پیسہ بدی، ہاں؟ شما پیدا بیتے نا سائیں، شما ابا ہشک بیت۔ ابا پیسہ دے، ابا پیسہ دے۔ بچک بہ بیتے نا تو شما ابے انگا داتگ اتا۔ سائیں پر شما جنک بیتتا۔ نو شما اما دا۔ بیا بیا مگرو، مگرو، بیا بیا۔ پیسہ دے، پیسہ دے، پیسہ دے۔ شما نہ ورے۔ اے پورا میتگ ءَ درسانا بچک استے، منا نے۔ آک شمارا من دیاں۔ رکنتا منا پورا درد چی منی۔ اما، ما ابا کا جب بھی پیسہ لوٹا، ابا مارا عقل دنتی گلنی نہیں، ابا مارا دوست نہ داری نا۔ اناں کیا گوشتا من چک ابا ترا دوست نہ داری؟ ابا مذاق ہے کہ پیسہ نیستی۔ من ترا دیں شنکو پر چیز گراؤ، تی گوارا بھی براؤ۔ دادر پیزی براؤ۔ برو شائستہ تو پیچھے گوارا دور ماتی یہاں گٹ رہتا۔ ہاں نواز چرے ہلکا مٹھائی گوں۔ بس اللہ تعالی پدا اشکو، پدا دو جڑوا بچکے بنا دا بھائی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بیا وارین۔ ہائے رفیق پیدا کے۔ رفیق بیا۔ بیا، بیا مٹھائی ور رفیق بیا۔ ہاں نواز چریا، خیر ہے؟ چیے؟ بیا مٹھائی ور۔ چیا مٹھائی بیورا؟ تئی پتہ سیرے؟ یا شیا پتہ سیرے؟ یا نواز چریا تئی پتہ سیرے؟ ما چیا مٹھائی بیورا؟ یار نواز ءَ دو چک بیتا، جڑوا بچک۔ شیا دو جاڑ بیتا نا، گڑا نواز ءَ دپا شرکت کنے، پہ تشے چکانی، من نیا، ما چیا دپا شرکت بکنا؟ یار اشی وہ وارتا ہی، میں واسطہ یار تگے۔ ارے بیا چک بیتا، منی وہ چک نیا نا۔ دو آیا، چار آیا، ہشت، نو، 10، ہمشی گا، ما چیا مٹھائی بیورا؟ یہ تو چیا لاڑے؟ ارے ما چیا بھی دپا شرکت بکنا؟ یہ تو جنگے چیا یار، مٹھائی ور۔ چکانی پہ تشے، اشی دپا ما کا رسگلہ مٹھائی۔ ما چیا مٹھائی بیورا؟ نواز چیا چکا تئی۔ تو میں برات ہے یار۔ چار بچکا تئی گڑا تو احسان کرے منی سرا چار بچکا تئی۔ چا عشق بے با۔ ارے ماشا دیر کٹ بے مٹھائی من۔ نو، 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 من مٹھائی۔ لے موار۔ جاڑا اشیا پلانے۔ بلے احسان تو کتا چار بچکا تئی۔ مراد، سکا لگے؟ انا، مزاق آئے گئے۔ تو آئی اوڑا مرچ دا یہ سائے جنکا اوڑا ترا جانا یار۔ چار بچک بیت نوازا، چار بچک۔ مئے قسمت خراب، مارا جنک استے۔ وے نان بیارا۔ نورا من نان، ہمیں سہی جنکا ہوتی وارن، من نورا نان۔ وے تو چیچ کپا کپے زارا پر رہے۔ ہنی نواز منا ملے۔ دو بچک آئی استا نا، پدا یا جار بیتا، دوئے بچکا، چار بچک بیتا آئی، منا سہ جنکا۔ رفیق، ہرچی اللہ پاکی مرضی، ما شما چے کرت کنے بختاور؟ کم سے کم یک وا بچکے بی بیتی، سہ جنکا، یکی نہ دو نہ، سہ جنک، اشانی ما چے کنا، ہاں؟ اشانی ما چٹنی بنے نا۔ رفیق، ما پھر بھی خوش نصیب برا، من دوست کنا اولاد نہیں، مار پھر بھی سے نیانی اللہ پاک داتا۔ جل منی سوچگے، درا سنگتانی بچک استے، منی سئے جنکا۔ اے باندا روتی لوگا۔ ہچ کارے نیا۔ بچک بہ بیتے جنین شنا پیسہ آرتگا پیسہ۔ وے باجی چونے جوڑے وشے؟ من شکر وش، تو چونے؟ ما وش، مگو طاہرے گد تیار، تو گو ما کایاں پیسے نہیں دیگا تو نیت کے وے؟ ما گودا شد ما وت کایاں۔ ہاں شرے نی ما وت اتکگا، منا بدے 3000 روپیہ۔ جی 3000 روپیہ بدے۔ سک منی دماغ خراب ہے سک۔ ہاں۔ شرے گڑا ما روگے آؤ۔ وہ چائے وار برو نا۔ اے نا، اے نا، شرے وش۔ وش آؤ۔ ایشی، اے سئے جنک تئی منا کنگلا کنا۔ آخری ما پنڈا پیر پا پیر۔ ہمیشکا ما گوشاں بچک بہ بیتے نا تو ایٹما میں کسک پیسے پر بیتگ اتا۔ ما آرام کتگ اتا، سئے بچکانا کار کتگ اتا، منا داتگ اتا۔ سئے جنک بیتا، سئے جنک۔ اے چو بھی ناشکری شر نئے رفیق۔ ناشکری شر نئے، ناشکری شر نئے۔ بے من ترا پیش دارا، منی درو سنگتانا من ترا پیش دارا۔ درستانے دو دو سئے سئے چار چار بچک استے۔ منا چے استے؟ سئے جنک، سر منی جالے۔ کہ نہ تو نہ سئے جنک۔ یا اللہ پاک، ناسرپدی تو چہ وت ہدایت بدے۔ مفت خدا 3000 شت۔ انی عید پیدا کے۔ یہ منا کنگال کنا سئے جنک۔ منا برباد کنا۔ بچک بہ بیتے، بچک بہ بیتے، بچک بہ بیتے۔ الحمدللہ، ما جوڑ وشی اماں۔ ہاو، ہاو۔ اڑے مجید، حال کا تو بھی کارا نہ شتگے؟ رفیق جان، ما وا کارا شتگوں، بلے چے کنا کمپنی بند بیت۔ کمپنی بند بیت؟ ہاو۔ مجید، تو بھی بزگ بیتے، ما بھی بزگ بیتاں، کمپنی بند بیت۔ ما چیا بزگ بیتاں؟ کمپنی بند بیت۔ کمپنی بند بیت تو چے بیت؟ الحمدللہ منی سے بچکاں کارے ہیں کمپنی ءَ۔ منی والی وارث ہستے، تو حال کاں، تئی باندا نیانی سیر کنا روت تو بزگ بے۔ برو پنڈگے تیاری بکا رفیق۔ منا گوشی تو بزگ بے۔ برو پنڈگے تیاری کا ابا۔ ما چیا بزگ بے، اللہ من سے بچ داتا۔ برو تیسا کار پٹ ابا۔ کمپنی بھی بند بیت۔ ابا، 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 ابا۔ تو وتی کارا کنے۔ ابا، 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 ابا۔ صحیح شوم بیتا۔ کار بھی منی دستا چی شو۔ ابا، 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 ابا۔ رفیق چی تو طور پر کنگا؟ یکی چکتی کرا کمو کایا، ابا، ابا کنے تو گلی نہ۔ جنین کمپنی بند بیت، مارا کارا چی کشتے۔ رفیق چو بھی سنگ دل مبو، میں وتی چکا دگرا چک نیا۔ دگرا چک نیا، میں تئی چکا۔ سئے جنک بیتا، نیما پنڈا، من خبر نیما پنڈا۔ تو اچ نہ پنڈ پریشان مبو، تر سے نیانی داتا اللہ پاکا۔ مجید چیے، محمود چیے، رزاق چیے، آئینا وہ بچک استے، منا بچک نے، منا بچک نے۔ ابا، من پاس بیتوں۔ ہاں؟ پاس بیتوں۔ پاس بیتگے، چونے تیرے تو جتا، ہاں؟ شما سائیں پیدا بیتگے تا، ما پیل بیتگا، ابا ما پاس بیتگو، ابا ما پاس بیتگو۔ وے چکا نو کشے؟ برا دست پاد ہندی کا پاس بیتا، بلے تیر جتگی۔ پاس بیتگو، پاس بیتگو، پاس بیتگو۔ ما ادا پیلا۔ پاس بیتا، ابا ما پاس بیتگا۔ پاس میں پیل پہ منا چے فائدہ ملی؟ تو بچے کے بیتے رہتے، اتی ماما مٹھائی، اس طرح مٹھائی یار تگا تا، پورا میٹھا گولے وارن تگا۔ پاس بیتگے، بلے تیر جتگی۔ اڑے مجید تو لیٹ بیتے، قسم خدا ہے۔ چی بیتا؟ ابے دا ریسلنگ بیتا کاکا رمو چکانا چون جا بچے کہ یار مجید۔ کجا دکان دپا؟ ماشا لوگا آواز اتکا۔ بس دے ٹیما گڑا منا ہمدا بیگی بیتا یار۔ ہمیں تو مسئلے تو لیٹ کا ہے۔ منا بھی ہمیں ٹیما واب گری یار۔ چی بیتا؟ اڑے کاکا رمو زانے نا؟ ہاں ہاں۔ گوزگا بیتا کہ دکا داتا۔ گڑا؟ چہ دوئی بچکانا چون جا بچے کہ یار رفیق دیم میم گوات گتا۔ سک جتے؟ ابے لوگا منی آواز اتکا، اڑے من پریشان بیتو مگو چی یہ بارے؟ یہ کدی؟ انی 10، 15 منٹ پیسرا۔ ابے، ہاں، ہاں۔ ماشا بیتا واللہ۔ اڑے باسط، کاکا رمو وہ دو بچے کتے گا، یہ بدلا سک جتگے نا۔ آؤ۔ اسی جی، اسی وہ سے جنک کا، یہ سک لگتا۔ واقعی اڑے بزگ بھی یار۔ یہ سک جنا مردم۔ شے کسے بگری نا، مشتا مشت، مشتا مشت، واشنگ مشین کا بہتر نہیں تھی نا، اسی بدلا کسے نے۔ برو، برو، برو۔ چے چے بی؟ اے لٹو آ۔ ابا تئی بدلا کسے نے بھائی، وتی خیالا بکا۔ اتکا؟ ہاں؟ ہاں، چے بیتا؟ برے یار۔ برے، برے۔ ایشی ءَ چے بی، ایشی ءَ سئے جنک کا، اے سک لٹو۔ واقعی ارے بزگ بی یار۔ یہ سک جنا مردم۔ برو، برو، برو۔ ایشی ءَ چے بی؟ اے لٹو آ۔ ابا تئی بدلا کسے نے بھائی، وتی خیالا بکا۔ یا اللہ من پتا ءَ روزگارے بدے یا مارا بچکے بنے۔ یاہو! اس کے پیسے آوا! اس کے پیسے آ، پورے بٹوا! ابا، ابا۔ ترا بلے کہا کو آپ یار؟ کب کا تی شکل میں ترا گوندر آپ یار؟ برو! ریس کتگی ابا آپاں۔ شمارا ما گندا شما زہر تا منی واسطہ۔ بچک بیتے نہ تا ما دو گلاس آپ وارتا کتا۔ شم۔ بیا لوگا میں سہی ننی دیما بچار۔ رفیق، چکاں چیا تو بار بار عقل دے، ہبر دے؟ شی تئی ستا معصوم کمو آپ آرتو، کوکار کو شی سرا۔ انا ما زانی شگو آپ یار۔ تو ریس کتا ابا آپ تر ملک زن آپ یار۔ تو چیا بلے آپ آر؟ زہر لگتا شما سہی منا۔ شما جنید سہی شما۔ آخر شنی قصور چی معصومانی جنک کا پمشکا؟ تو شنی سا ہبر ہبرا گورنٹے، تئی بھی مات تو جنکی بتا، تئی گوار بھی تو جنکی بتا، تو آنا بھی انچو ذلیل کنے ہبر ہبرا۔ چپ! منی گنام جو بھی مکن، منی شاماتے جننے۔ منی مات منی گوارے نام مگر، اے سینا منی دیما چے دیر کا، سینا منی دیما چے دیر کا، دیر کا، چل ما چارک نہ لوٹا شبانا۔ مشن کجا ببری در پدر ببی نیانیا نانو۔ ما دگہ نزاناں، ما روگیا پدا ما کائیں، ما سینا مگندا۔ ما دوستا ما سینا کشاں۔ کم بیتا شما سین، شما نہ ورتا بچک چیا شما نہ بیتتا۔ سئے شوم ما شوم۔ اللہ کسے محتاج مکا، اللہ کسے محتاج۔ یا اللہ۔ ابا تا 20 روپے بدے، ما زکیل شدی کچرا وارتا منی چک۔ چچا، ترا چک مک نے تو چو پنڈگ ءَ؟ منی چک، منا چک است۔ منی سئے بچک است، سئے نافرمان درتک۔ ترا سئے چک ءَ تو چو پنڈگ ءَ؟ تی بچک مچک کار مار نہ کنا چے؟ منا تو ٹگے لگگ ءَ زیر شیا۔ ما پنڈوک نہ منی چک۔ ما پنڈوک نہ، من حالاتا پنڈوک نہ، یا اللہ۔ یا اللہ، تو منی بزگیا گندگے، یا اللہ، رحم کا منی سرا، یا اللہ۔ چے گناہ ما کتا، یا منی مالک، یا پروردگار، یا اللہ، یا پروردگار۔ مجبور، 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 پنڈک نیا۔ کاکا واحد، تو گریوگا؟ ترا اللہ پاک سئے بچک داتا، تو چیا پنڈگا؟ نی من ترا پنڈگا دیست۔ ترا چے ضرورت ہے تو پنڈگا ہے؟ نیست بچک منا، نے منا۔ استے، کاکا واحد، ترا سئے بچک استے۔ سئے بچک کنا منا لوگا چے کشتا۔ ما مجبور ہاں پنڈگا، منا شوق نہیں پنڈگا۔ مرچی کہ سئے اولادانا، اس سئے چکانا منا وتی کوپگ بکتگا تا۔ ما ورگا محتاج نہ بیتگا تو۔ ما چو در بدر۔ ترا سئے بچکانا گلیتا؟ منی سئے بچکا منا لوگا چے کشت۔ تئی چکا چکا۔ تئی چکا چکا۔ منی سئے چکا، سئے جنکا۔ خوش نصیب ہے تو۔ خوش نصیب ہے کہ ترا خدایا، واجہ خدایا ترا سئے نیاڑی داتا۔ برا وتی چکانی خدمتا بکا، برا وتی نیاڑیانی خدمتا بکا۔ کاکا واحدا منی چم پچ کتا۔ منا سئے نیاڑی اللہ پاکا داتا۔ ما انگا ناشکری کنگا بیتگا۔ وتی سئے چکانی سرا ما زار وارتا کہ شما بچک چیا نہ بیتگے، چیا شما بچک نہ تا۔ نی ما سرپد بیتا۔ اللہ تو ہرچی کتا بہتر کتا۔ ما شکر کنا کہ تو منا سئے نیاڑی دات۔ نہ کہ مرچی ما بھی گلینگ بیتگ اتا۔ انچو کاکا واحد گلینگ بیتا۔ ما وتی نیاڑی ہبر داتگا۔ ہبر ہبر سر دکا داتگا۔ دوست نہ راستگا۔ نی منا خبر پڑت کہ اللہ پاک منا سائے برکت داتا بیتا۔ بلے من نزانتا بیتا، من نزانتا بیتا۔ اللہ منا توبہ ہے۔ در محمد، در محمد، منی چک تو نیستگا۔ اللہ، یا اللہ، یا اللہ، منی چی گناہ بیت؟ یا اللہ، نوکی منا عقل ات۔ یا منی مالک، تو منا سئے نیاڑی داتا بیتا، منا سئے قرآن داتا، منی نصیب قسمت بیتا، منی ما چی سمجھتا ہے شوم ما۔ اللہ منا معاف کر، اللہ، اللہ، اللہ منا معاف کر، اللہ منی سئے نیاڑی منا پتا بدے، اللہ منی سئے نیاڑی منا پتا بدے۔